شما کہ یکے کسانیں شہر اش، یکے رورل ایریا اش، کہ شما اربن ایریا روے، تو شمئے تو تعداد کم بی۔ ہاں۔ ادا ہما آلریڈی مردم نشتگاں، ہاں۔ آہانی تعداد زیادہ بی، ہاں۔ آہانی لینگویج ادا زیادہ ویل اسٹیبلش بی۔ ہاں۔ تو آ نارملی اور تو ادا اش وتی علاقہ اش روے، اکثر تو خوشی اش نہ روے۔ ہاں۔ تو کو نہ کو مجبوری اش روے۔ ہاں۔ یا تو ڈکالے بیگیں، ہاں۔ یا کو خاندانی جھگڑا بیگیں، قبائلی جھگڑا بیگیں، یا کو دوئی وجہ روزگار آ بیگیں۔ تو آئی وجہ روے تو تئی کرا ادا باز آپشن نہ باں۔ آپشن نہ باں۔ کہ تو وتی مرضی ءَ کنے ادا۔ ہاں، مرضی نہ بی۔ ادا مرضی نہ بی۔ لیکن ما ہمیشی ءَ بھی گوشاں کہ اے بارہ مئے مردمانی تصور درست نہ ایں، ہاں۔ حقیقت پسند نہ ایں۔ پرچا کہ بلوچ ہر جگہ کہ شتا اور اسپیشلی ہما جگہ کہ مزنیں تعداد ءَ شو، ادا آئی ءَ ایون ہما جگہ کہ کسانیں تعداد ءَ شتا، ہاں۔ آئی ءَ آ وتی زبان ءَ گو اور وتی ہما کہ کلچرل ٹریڈیشن ایں، آئی ءَ گو تعلق دارگ ءِ مکمل کوشش کرتا۔ ہاں۔ نوں مثال ایں کہ ای مئے ہما کہ آسٹریلیا تہا بلوچ کمیونٹی آباد ایں۔ حالانکہ باز کسانیں کمیونٹی، یعنی ایش تو انچو اگر چچو گیس باں تئی خیال ءَ تو شتگ؟ مشکل ءَ گو من گوشاں کہ 3-4 ہزار مردم باں۔ ہاں، 3-4 ہزار۔ ہاں، تو آسٹریلیا تو مزنیں تعداد ءَ چائنیز ءِ مائیگریشن بیتا ادا۔ آسٹریلیا، انگریز وت کہ استیں، آ باز مزنیں تعداد ءَ موجود ایں۔ پدا نون ادا انڈین باز ڈائسپورا مزنیں تعداد ءَ شو۔ ٹھیک ہے نا؟ پدا ایسٹ ایشین ڈائسپورا نے، ویتنامیز آں، تھائی، فلانا آں کہ ادا نزدیک آں۔ ہاں۔ آ مزنیں تعداد شو۔ لیکن ایشی باوجود اے کمیونٹی ہما کہ ما وت تو ایشاں گو ریسرچ نہ کرتا، گپ نہ کرتا، لیکن آ کہ منا حال رست آسٹریلین ریسرچرانش، ما ریسنٹلی آسٹریلیا ءِ وزٹ سرا بھی شتگاں یک کانفرنس ءِ واسطہ، ہاں۔ انٹرنیشنل۔ تو ہما کہ مار ادا مردماں حال داتا کہ آ تنیگا وتی ہما ڈریس ءَ بھی تنیگا مینٹین کنگ کوشش، ہاں، کنگے، ہاں۔ وتی سور سانگ ءِ تہا بھی بلوچی آ چنے سہراں یا دگہ چیزاں آہاں وتی کوشش کنے ما مینٹین کناں۔ ہاں۔ ٹھیک ہے؟ ہمے وڑا ما کہ زنگبارا شتگ اتاں۔ ہاں۔ تو ادا بھی منا ہما زنگبار ءِ ہما کہ کلاں شہ معروفیں تاریخ دانے، پروفیسر عبدالشریف، ہاں۔ آ کہ یونیورسٹی آف دار السلام ءَ، ہاں۔ وانائینگے۔ ہاں۔ آئی ءَ منا گوشتا، منا یاد ایں شمئے بلوچ ءِ میتگ، ہاں۔ پرچا کہ شمئے جنیں آدم کہ استیں، آ بلوچی پشک کرتگاں، ہاں۔ گورا کرتگاں اور آ میلے دور اش نظر آتک کہ اے بلوچ ءِ چکے۔ ہاں، بلوچ چکے، ہاں۔ تو ہمے وڑ پیما کہ استیں، نون بھی ادا بلوچ کمیونٹی وتی زبان ءِ ریوائیول ءِ کوشش ءَ کنگی۔ ریوائیول۔ نو آ سواحلی ءَ بھی گپ کنت۔ اچھا، ہمے وڑا ما کراچی ءَ بھی چاریں تو لیاری ءِ بلوچ تنیگا بلوچی کن۔ ہاں، بلوچی۔ نی آئی ءَ تقریباً 150 سال بیتا۔ آئی باوجود آں تنیگا بلوچی پچا کنت، بھلے آ کراچی ءِ بلکہ بلائیں شہر ایں۔ ہاں۔ اگر ادا مردم کسے آئی ءَ گوشی کہ نہ، تو بالکل پیوریں بلوچی ءَ کن، تو کہ استیں، باقی اردو ءَ گپ نہ کن یا دگہ زبان ءِ تہا کہ استیں تو گپ مہ کن، یا تو ای تو نہ بیت کن۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، مطلب ای انٹرنیشنل دور ءَ، ڈیجیٹل دور ءَ، پرچا کہ نوں سہولت و آسراتی ہم جوڑ بوتا، یک علاقے دومی روگ ہم چو مشکل نہ بوتا، پدا گلوبل ولیج شکل ءَ اگاں بلوچ دنیا ءِ کنڈ کنڈ آباد ہم، بلے لازم وڑے نہ وڑے ءَ واٹس ایپ و ٹیلیگراف و مختلف رنگا نزدیک آں۔ جی۔ تو ای یکجہتی ءَ چی ضرورت است کہ مردم چے بکناں وتی کلچر ءَ یک دومی ءَ پیش دارگ ءِ حوالہ ءَ یا، جی، جی۔ آہانی علاقہ وزٹ ءِ حوالہ ءَ چونیں کار کنگ بی کہ دورا، جی، جی۔ ہما یکوئی تفاقی بی کہ جی ہو۔ آئی تا بچاری کلاں شہ مزن ءَ ہمیشی بارہ مئے اسپیشلی ما ذکر کناں مئے سنگت واجہ یار جان بادینی ءَ باز اودا شتہ بھی سہی، ترکمانستان ءَ شتہ، ادا شتہ، ممباسا ءَ شتہ، کینیا ءَ شتہ، لہتیں ہما چاگرداں شتہ اور آ کمیونٹیزاں گو باقاعدہ آ بلوچستان ءَ آ انوائٹ کرتہ، آ کلچرل ریلیشنز اسٹیبلش کرتہ۔ تو آئی تا یکے تو ایشی کہ مئے ادا کہ ہما کلچر ڈپارٹمنٹ ایں، مئے ادا کہ اکیڈمیز ایں، آ کہ چو بلوچی زبان، بلوچی ثقافت سرا کو مزنیں کانفرنس کناں، سیمینار چیزا کناں، آئیں تا کوشش کناں کہ چیزے مردم اداش بھی لوٹائیناں۔ ہاں۔ چاہے آ اومان اش باں، چاہے آ چہ کینیا یا تنزانیہ اش باں، چاہے اے ما کہ ایشیں ہما کہ پدی مردم آں، مئے ہما کہ بلوچ کیملیئرز ہیں نا، ہمائیں گا۔ دومی ہما کہ استیں کہ آ ہما کمیونٹیز استیں نا، آ کوشش کناں، چہ واسطہ کہ مزنیں وقتے گوستہ۔ ہاں۔ تو اور ادا آ یک لحاظا گو اسیملیٹ بھی بیتگاں، ہاں۔ ہما لوکل سیٹ۔ تو اے لوٹاں کہ مئے کرا مئے وتی کلچرل آں کہ چیز آں، ہاں۔ چونکہ بلوچی پشک انت، گد انت، چونکہ بلوچی کہ استیں توپک بیتگاں، چونکہ دگر مئے مطلب ہما کہ کلچرل آئیڈینٹیٹی ءِ مارکرز آں، you know, آہاں ما آہاں گفٹ کنوں، ہمان دے ہما جاگہ ءِ گورنمنٹ کہ استیں، آں کہ میوزیمز آں، آں کہ کلچرل انسٹیٹیوشن آں، آئی ءِ آہیں تہا یکے بلوچ ایتھنک گیلری بھی اسٹیبلش بھی، ما آئی واسطہ آہاں گوں رابطہ کنوں، آر ما مواد میسر کنوں، اگر چیزیں فائنینشلی بھی آئی ریکوائرمنٹ ہے تو آ بھی ما، you know, کوشش کنوں کہ پرووائیڈ کنوں، تاکہ آ وت بھی کہ آ وتی بلوچ آئیڈینٹیٹی ءَ فخر کناں۔ ہاں۔ اور دومی استے کہ آ معاشرہ بھی باور بھی کہ بلوچ کہ استے مئے معاشرہ ءِ کہ اہم حصہ ہیں۔ نی ایشی من شمار کسانیں مثال دیاں کہ مئے سنگت ءَ من ذکر کرتا واجہ یار جان صاحب، آں کہ ادا شتا دار السلام ءَ، ممباسا ءَ، کینیا و تنزانیہ ءَ، ادا آں گوں ملاقات کرتا۔ تو آ بلوچ، آ جاگہ ءِ بلوچاں کہ استیں ایشی ءَ ریکویسٹ کرتا مئے ممباسا ءَ آئیں کہ بھئی مار ادا ہما نیشنل میوزیم ءِ کینیا ءِ، آئی ترا وتی، آئی تہا وتی گیلری واسطہ لاتیں چیز لوٹاں، کلچرل نے آئیڈینٹیٹی ءِ۔ تو مئے سنگت ءَ ماشاءاللہ credit to him, he has done a great job کہ آئی ءَ اپیل کرتا تیوگیں بلوچستان ءِ مردماں اور ہر کس ءَ آئی ءَ چیزے نہ چیزے ڈونیٹ کو۔ ڈونیٹ کو۔ اور نوں آ کہ کل چیزاں آ ادا فورٹ جیسس میوزیم کینیا تا بلوچ گیلری نام اش آ ادا ڈسپلے سرا۔ جی، گریٹ۔ تو اے بلائیں کارے سر۔ جی، اے کہ بلائیں کارے۔ تو اے پیما مار مطلب دگر بھی ایفرٹ کنگ لوٹی۔ دومی یک چیزے ہمیں بیت کنت کہ یکے تو بلوچستان ءِ مئے حالات مختلف جھیڑاں وجہ چہ اسٹیبل نہ بیتگاں۔ تو اے اگر اسٹیبل بیاں تو گڑا مردم ڈائسپورا انوائٹ بھی بیت کت کنت۔ باز۔ کہ آ بیاں ادا۔ مثال ٹورزم واسطہ کہ ما گوشوں نے ٹورزم پروموٹ کنگ، ٹورزم پروموٹ کنگ واسطہ اولی کہ استیں آ تئی وتی ڈائسپورا ہیں۔ ڈائسپورا ہیں، واقعی۔ چی واسطہ آئی ءَ کل ءَ زیادہ شوق ہیں کہ ما وتی اولی وطن ءَ، ماتیں وطن ءَ چاراں، مردماں چاراں، وتی ہما کوہنیں میتگاں چاراں، واہ۔ زرا چاراں۔ زرا چاراں۔ تو ہمیں وڑے ما ایفرٹ اگر کوشش کنوں اور آہاں گوں پجیا، مطلب آہانی ویب سائٹس اور دومی چیزیں تھرو آہاں گوں لنکس اسٹیبلش کنوں، تو it will go a long way. باز جوان۔ جی شرفداراں، گپ ءُ مجلس بوگائیں گوں ڈاکٹر حفیظہ بلوچ لڈوبار حوالہ۔ تو لازم بلوچ چو کوہن و قدیمی قوم ہے، تو آئی لڈوبار، آئی مائیگریشن مختلف شکل بوتا، ترکمنستان بھی، ممباسا بھی، گلف ایریا بھی، عمان، بحرین و دبئی و اودہ بلوچ آبادی ہستیں، ہندوستان ہم ہستیں، و ہمیں وڑا آسٹریلیا بھی و بازیں دنیا ہستیں، لتیں علاقہ کم ہیں، لتیں زیادہ ہیں، بلے اے بلوچستان بھی یا افغانستان نیمروز بھی، اے مست بلائیں آبادی، پدا ایران سیستان بلوچستان بھی کہ مزنیں آبادی، تو اے لڈ و بار مختلفیں رنگا، مختلفیں زمانگا بوتا، بلے پدا بھی ہما جذبہ، ہما حوصلہ وتی زبان ءَ گوں، وتی دودمان ءَ گوں، وتی کلچر ءَ گوں ہستیں، بلے یکوئی ءَ پیدا کنگ ءِ واسطہ تو مختلف وسیلہ ہستیں کہ آ وسیلہ باریں کارمرز کنگ بواں و آہانی نیاما نزدیکی بھی بی، کلچرل کہ بیریئر ہستاں یا کلچر ہما کہ فرق و تفاوت ہستاں، آ ہم دور کنگ بواں یا زانگ بواں یکی دومی ءَ، تو بازیں معاملات گیش و گیوار بوتگاں۔ ڈاکٹر صاحب، یک سوالے ترا من جنرل کنیں کہ مئے شرفدار چاروکاں، تئی ایکسپوژر انٹرنیشنل سطح ہستیں، تو آسٹریلیا ہم شتگے، او یورپ ملکاں ہم بوتے، امریکہ ہم زند گوازینتا۔ ما سماجی حوالہ، مئے سماج، آ سماج نیاما فرق و تفاوت ما پروگرام ءَ چہ ساری ہم کو۔ زند ءِ توکا چے وڑیں فرقے؟ باز مردم ادے تکلیفاں گندی، شما رویں یورپ ءَ سیٹل بیں۔ یورپ ءِ ہما تنہائی، وتی فیملی ءَ چہ دور بوگ، سماجیت ءِ کمی، نفسا نفسی، تو ای وی معاشرہ ءَ چاروکانی واسطہ چے وڑ پدر کنیں؟ جی۔ جی، بچار آئی واسطہ یکے تو ہمیشی کہ مائیگریشن تو یکے نیچرل فیکٹ ہیں۔ نہ صرف بلوچ بلکہ پاکستان ءِ مختلف علاقہ اش، بلوچستان ءِ علاوہ بھی مردم شتگاں اور ادا آباد بیتگاں۔ لیکن ہمیں مردم ءَ ذہن چہ بھی کہ ایک سبز باغ گوشن اردو ءَ کہ نے چہ اٹریکٹیو شو کنا کہ اگر شما ڈنا روے تو کل مسئلہ حل بیان رواں اور کل چیزیں ہمیں وڑا نہیں۔ ڈنا نوں وقتا ہما کہ ما پیریڈ اش گوزگ ہوں، ہما کہ دور اش ما گوزگ ہوں، ادا نوں سیچوریشن بیتا مائیگریٹ۔ نوں ما آسٹریلیا شتگاں، اودا انڈین ءِ خلاف مظاہرہ بیگا کہ انڈینز آؤٹ۔ کہ انچو باز اور سپیڈی مائیگریشن انڈیا ءِ مردم ءِ بیتا کہ نی آسٹریلیا والا مردم نے، مقامی مردم تنگ آتگ۔ ہمے وڑا یورپ ءَ شما چارے، یو ایس ءَ چارے، ٹرمپ ءِ گورنمنٹ ءَ چارے تو مائیگریشن ءِ خلاف یک ویو ءَ اور آئی رائٹ۔ تو ہما وڑا حالات ادا کہ استن نون ویلکم نیست۔ ساری ءَ تو مردمانی ضرورت بیتا، ویلکم بیتگ۔ اور ادا مئے کرا حالات بالکل مئے چاگردا، چاہے مئے افغانستان بی، ایران بی، پاکستان جند بی، آئی اش بلوچستان متاثر بیگی۔ مئے کرا بھی جنگ و جیڑہ چلگا۔ تو لیکن ایشیں کہ it's, despite that, اے زیادہ آسانیں کاریں کہ مردم وتی جاگہ، وتی ملکا، وتی ڈیہا جوڑ کنی۔ پرچا کہ ادا رون اگر آ سکسیسفل بھی بی، لیٹس سے کہ آ مٹیریلی سکسیسفل بھی استے، لیکن آ ادا کہ استیں، آ سوسائٹی تا سوشلی فٹ بیگ واسطہ یکے مزن جہدے بی۔ آ کہ اولی جنریشن رو، آ ادا فٹ نہ بیت کن۔ آ گڑا چوک آئی سیکنڈ جنریشن آئی عموماً آئیڈینٹیٹی کرائسس ءِ شکار بی۔ چونکہ آئی تھرڈ جنریشن کے گڑا آ مطلب سیٹل بی اور آ ایٹ ایز فیل کن۔ تو اشی تہا کہ استیں دوئیں ٹائپ ہے، مٹیریل، فزیکل، اکنامک اسٹرگل بھی استیں۔ ظاہری گپے تو ایز اے مائیگرنٹ روئے تو انچو تو نہیں کہ مردم ادا اوشتاتگاں تئی انتظار ءَ کہ ترا شریں نوکری ءَ دیاں، ترا شریں ویلکم کناں، ٹھیک ہے؟ ترا وتی جاگہ جوڑ کنگی۔ اور دومی ہمیشیں کہ تو کہ استیں اگر وتی اکنامیکلی وتی جاب ءَ گرگ ءَ وتی اسپیس ٹائپ پدا ترا سوشلی کہ ایکسپٹنس ہے۔ ہم ایک مزن جہدے بی آئی تا یک نسل ہے، دو نسل ٹائم لگی۔ تو اے چیزا مردم مطلب بیلنس ءَ گو سوچ۔ بیلنس ءَ سوچ۔ باز جوان۔ جی شرپدار، لازم اے معاملات وتی جاگہ استاں۔ دنیا ءِ دیما شتگیں ملکانی وتی قانون، وتی رہبند، وتی کلچر، وتی سماج است۔ مئے سماج نیاما فرق و تفاوت است۔ آ لہتیں حالانکہ جدائیں ویلیوز آں، مئے کرا جدا ہاں، تو بازیں حوالہ است، بلے اودا اقدار، ویلیوز، انسانی اقدار بباں یا انسانی زندے گوازینگے بباں یا اخلاقیات دائرہ بشری تو بازیں فرقے است۔ بلے ضرور ہر مردم وتی سماج ءَ وشیں، دومی سماج ءَ ایڈجسٹ بوگ، سیٹ بوگ آسانیں گپے نہیں۔ تو آئی بازیں معاملہ وتی جاگہ بستاں۔ تو مائیگریشن ہر قوم ءَ کتا، ہمے وڑا بلوچ ہم مڈ بوت، پرچہ بلوچ گیشتریں دور مالداری بوتا۔ تو مالداری ءِ دروشم ءَ یا انڈسٹری انچو گپ بوگیں صنعت ءِ اے نیمگے ہوں تو بچارے ادے ہوں خدمت است، مالداری وتی جاگہ بازیں نہ قصہ آورتگ، بلے ڈاکٹر حفیظ صاحب اے انڈسٹری سطح لیبرنگ کہ آ زمانگ ءَ اشتر ذریعہ تو یک بلائیں زمانگے و بلائیں تاریخی تو ایشی بابت ءَ الم ءَ مردم ءَ زانگ لوٹی کہ آ دور ءَ چے وڑیں حالات بوتگاں، چے وڑیں تکلیف بوتگاں، آ دور ءَ یک جاگہ روگ چچو مشکل بوتا، آسراتی نہ بوتا، و تکلیف بوتا، میڈیکلی سہولت نہ بوتا، باز چیز بوتا، بلے آ زمانگ ءَ ہم ہما جہد، ہما کوشش، ہما ہمت ہم سلام ہے۔ تو باید اے حوالہ، اے چیزانی حوالہ ڈسکس کنگ با۔ جی ڈاکٹر صاحب، مزید مئے ریسرچر پولکاری کنگا ہم کلچر سرا، ہسٹری سرا، خوانین کلات بی یا میر چاکر خان رند زمانگ بی یا بلوچ خان نوشیروانی وقت بگا۔ تو چے مئے اسکالراں تو چے سر و سوج کنے کہ کجام انو کرنٹیں ہما جلدی ٹاپک سرحالاں کہ آنی سرا وتی کارا تیسز نوشتہ بکناں یا ریسرچ بکناں تی خیالا؟ جی۔ تو آئی بارہ چی بچارے مئے آلریڈی ماشاءاللہ ہمانک مئے شروع اسکالر اتاں، رائٹر اتاں، اسپیشلی مئے ہمانک لہتیں بلوچ نیشنلسٹ رائٹر بیتگاں۔ تو آہاں باز اہمیں کار کرتا ہے کہ ساری تو بلوچ تاریخ یا بلوچ سماج ءِ کہ انالیسس ہیں، تجزیہ ہیں یا تحقیق ہیں، آ تو ہچ کوئی ریڈار سرا بیتا نہ، کسی ریڈار سرا بیتا ہی نہ۔ تو آہاں اشیار مطلب منظر عام سرا دنیا ءِ نقشہ سرا آرتا کہ بھئی بلوچ بھی یک مرد قوم ہے، آئی ایک ہسٹری ہے، آئی ایک کیا ہے۔ لیکن نی من چاراں کہ آئی اش دیما ما ہمے کا نہ روگوں۔ تو آئی وجہ ایشی کہ مئے کرا ویل ٹرینڈ ہیں ہسٹورین، مئے کرا ویل ٹرینڈ ہیں سوشل سائنٹسٹ اور ویل ٹرینڈ ہیں کہ ہستیں اکانومسٹ۔ آ ہستاں بلے باز کم۔ کم۔ تنیگا مئے ما چارگاں تاریخ نویسی کہ استیں ہما کوہنیں قصگانی تہا، آئیں تہا سرا روایتی حساب بوگا۔ روایتی حساب بوگا۔ تو اے دور ءَ مئے ہما کہ نوکیں تحقیق کاریں، مئے نوکیں پولکاریں، مئے نوکیں ہما کہ نوجوان ریسرچر ہیں، محقق ہیں، آئی واسطہ ضروری ہے کہ آ صرف لکیر فقیر نہ بی کہ ہما کہ ساری آن، ہما کہ نیشنلسٹ ہسٹوریوگرافی کرتا، بلے بلوچ سوسائٹی ہے آ کہ نوکیں ڈائمنشنز ہیں، آ کہ نوکیں پہلو ہیں، تو آ نوکیں دروشم آئی ہے۔ ہاں۔ آہاں بھی ظاہر بھی کنی نا۔ تو چونکہ ما چاروں کہ بھی بلوچ، فار ایگزامپل، بلوچ اربنائزیشن، ہاں۔ بلوچ اربن سیٹلمنٹ ء ما گپ کرتے۔ ہاں۔ تو آئی ڈائنامکس چی بیتا؟ ہاں۔ یا اگر بلوچ ڈائسپورا بیتا، آئی اسیمیلیشن اور آئی وتی آئیڈینٹیٹی پریزرو کنگے، ہاں۔ آئی ڈائنامکس چی بیتگا؟ جی، you know? تو اور ہمیں پیما کہ استیں پوسٹ کلونیل پیریڈ ء، پوسٹ انڈیپینڈنس پیریڈ ء، کہ موجودہ بلوچستان بیتا، آئی تہا بلوچ سوسائٹی ء ٹرانسفارمیشن چون بیتا؟ جی۔ مختلف کلاسز بلوچ سوسائٹی ء، سماج ء مختلف طبقہ چون ٹرانسفارم بیتگا؟ جی۔ تو اشی سرا بھی مئے کرا تنیگا کوئی مستندیں کار نہ بوتا۔ نہیں، اکثر اگر کار ہستیں تو آئی حوالہ جات کمزور ہیں، آئی سرا کوئی پرائمری فیلڈ ورک نہیں۔ تو میں تو ہمیں آہاں صلاح بھی کہ آ وتار ہما کہ تحقیق ء لیٹسٹ میتھڈز ہیں ہاں۔ اور اوریجنل سورسز ہیں اور آئی سرا فوکس کنا اور ایک جنے کریٹیکل ہیں، تنقیدی نقطہ نگاہ یا کہ سالڈ ہیں کستے تحقیق بیارا آیا کہ دگہ کسے بھی ایز اے ریفرنس استعمال کنی، you know? تو آئی تا صرف ہما should not be just be a collection، اے کہ ہما قصگانی مجموعہ نہ بی۔ جی۔ تو ہمیں آئیں۔ لازم وقت و حالت مطابق بازیں چیز چارگی، مرچی سائنسی دورہ بازیں چیزی آسانی کتا، آسودگی داتا، یک دومی ء گوں نزیکی کنگ، نیٹ ء دروشم ء بہ بی، اور ریسرچ ء دروشم ء بہ بی، بازیں سہولت و آسراتی استیں، بلے کار بازیں معیاری کوالٹی بہ بی کہ ہما کار ء توکا اثرے بہ بی، ہما روایتی حساب مہ بی، تو اے حوالہ الم ء کار کنگ ء ضرورت استیں۔ مئے نوجوان اسکالرانی مستریں ذمہ واری استیں کہ آ مختلفیں فیلڈ ء سرا پرائمری ڈیٹا ء نیمگا برواں اور زانگ ء کوشش بکناں اور دگرانی کتگیں کاراں چہ ریفرنس برواں، شریں حوالہ جات بکناں۔ تو بازیں چیزے بوت کنت کہ بلوچستان یا بلوچ تاریخ ء مختلف شعبہ استاں کہ آہاں کار کنگ ء باز ضرورت استیں۔ دنیگا اے نیمگا مطلب گنجائش سک زیادہ ہیں۔ تو اسکالرانی تو مستریں ذمہ داری ہمیش انت کہ آ تاریخ زیادہ ہیں۔ تو اے حوالہ الما کار کنگ ء ضرورت ہیں۔ ڈاکٹر صاحب، ما لوٹت مئے واہگ ء کہ ما گیشیں جست پرس بکنیں، بلے وہد مارا موہ نہ دانت۔ لک منت کہ تو مجلس ء اتکے و بلوچ ء لڈ و بار ء بابت ء مارا سرپدی دات۔ مہربانی۔ منتوار واجہ، باز مہربانی۔ ڈاکٹر صاحب ء وتی مختلفیں حوالہ کہ آئی ء کار کتا، و اے یک انچیں فیلڈے کہ اے شعبہ ء نیمگا کار کم مردم ء ظاہر بوتا کہ مالداری حوالہ دیستا، بلے اے حوالہ لیبرنگ ء حوالہ یا ہما زمانگ ء کہ حالات کہ بوتگاں، ٹرانسپورٹ ء حوالہ، ریلوے لائن بہ بی یا شپنگ ء حوالہ بی، تو آ اودا ہم بلوچ ء وتی ایفیشنسی یا قابلیت یا سنچ و لائقی مختلفیں دروشم ء ظاہر و پدر کتگ کہ آ بھی اے دور ہاں، آ دور ء ہم وتی منارینتہ۔ تو ہمے گپ زانگ ء خاطرا المی کہ بل اے یک جدائیں فیلڈے، بعد اے دگہ فیلڈانی سرا ہم ہمے وڑیں کار کنگ بی و بلوچ ء تاریخ ء مختلفیں پہنات پولکاری بہ بی تو آہاں نزارگ بہ بی تاکہ اے ڈیٹا مستند بہ بی و دیما بیتیں و اے دگہ ورنانی واسطہ جوانیں کار بہ بی۔ شرفداراں، مروچی مجلس ء شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی، دیوان ء سوجکار منظور ترین ء دیمتری مرگ موگت۔ اللہ ء باہوٹ۔